عملت طلاقة هنفيا سبتا جاء وان خنا ليس يعني مقصد جاء أبت طلاقها الأكياس بتا. أبت طلاقها الأكياس بتا. تفت فؤادك الأيام فتا. تفت فؤادك الأيام فتا. وتنحت جسمك الساعات نحتا. وتنحت جسمك الساعات نحتا. وتدعوك المنون دعاء صدق. وتدعوك المنان دعاء صدق. ألا يا صاحي أنت أريد أنت. ألا يا صاحي أنت أريد أنت. أراك تحب عرسا ذات خدر. أراك تحب عرسا ذات خدر. أبت طلاقها الأكياس بتا. أبت طلاقها الأكياس بتا. تنام الدهر. تنام الدهر. تنام الدهر. تنام الدهر. ويحك في غطيط. ويحك في غطيط. بها حتى إذا مت انتبهت. بها حتى إذا مت انتبهت. فكم ذا أنت مخضوع وحتى. فكم ذا أنت مخضوع وحتى. متى لا ترعوي عنها وحتى. متى لا ترعوي عنها. بيتي شنو أنا الجنة. تفت فؤادك الأيام فتا. تفت فؤادك الأيام فتا. وتنحت جسمك الساعات نحتا. وتنحت جسمك الساعات نحتا. Kitaabni kun kitaaba gisee hunda as jala hayyatanii deemtanii kitaaba amma qaraatanii darbitaniiti. Kitaabni kun wanni inni irraa dubbatu هذه الدنيا فانية. Suudii deemte, Itoophiyaa jiraatte, Addis Ababa galte, Harar keessa jiraatte, أنت تموت. Akkasuma. ما تموت؟ نموت، لكن المتأمل العاقل يبني هذه الدار ويهدم دار الآخرة. هذا حال معظم المسلمين. تفت فؤادك الأيام فتا. تفت فؤادك الأيام فتا. وتنحت جسمك الساعات نحتا. وتنحت جسمك الساعات نحتا. وتدعوك المنون دعاء صدق. وتدعوك المنون دعاء صدق. ألا يا صاحي أنت أريد أنت. ألا يا صاحي أنت أريد أنت. Nuti hundaa'u bultii akkana nu jechuudha. Aboo saahiba kiyya. يا صاحي ترخيم منادى منادى ترخيم ولا ايه جت مو جت هي يا صاحبي لا بيدك تنافو. وتدعوك المنون دعاء صدق. duuti si yaamtii yaamiinsa dhugaa. Nuti hundaa'u gaaf takka addunyaa tana dhiisnee tolee guyyaa isin beenu godhu, laakiin namaas awwaalu jirrami dheeyne. Tanaafuu وتدعوك المنون دعاء صدق. ألا يا صاحي أنت أريد أنت. Yaa saahiba kiyya, nama biroo barbaadu afoo qofaan barbaada jettee duuti sun si yaamti. تفت فؤادك الأيام فتا jechuun guyyaaleen jijjiiramu kun ni caccabsa. تفت jechuun تكسر. فؤاد jechuun qalbii teetan. الأيام guyyaan jijjiiramu kun. تفت تكسر jechuudha. تفت فؤادك الأيام فتا ni caccabsiti, caccabinsa. وتنحت جسمك الساعات نحتا ammoo za'aan 24 rabbiin sii kanne kana qaama kee kana akka nama qoruuti. Namni har'a shabaaba walguise ولا بد أن نتأمل. Maaltu qoru jira jechuudha. Waqtiidha. تفت فؤادك الأيام فتا وتنحت جسمك الساعات نحتا وتدعوك المنون دعاء صدق. Duutii ilma namaa kana hunda yaamutti. Yaamiinsa akkam? Yaamiinsa dhugaa. Maal jetti? ألا يا صاحي أنت أريد أنت. Kanaafuu maal jedhi? أراك laakiin ammoo siin akka jedhu تحب عرسا ذات غدرني في خدرني. تحب ati ni jaalattaa jedha. عرسا duniyaa jechuudha. Aruusa jechuudha. تحب أراك تحب ذات عرس ذات خدر jechuun ammallee غدرني irra bareeda jedha. Ulamaa maaliif? خدر yoo jenne tamana keessa qofotti jechuudha. Laakiin غدر yoo jenne ammoo tanama haatu, tanama galtu jechuudha. Addunyaa nama galtu. Addunyaa wanni isii irra wasakaatti ta'e namuma sin geenye tokkotu afaan sitti dheerata. Dhufee akka hin taane siin ja'a. Waan fedhe siin ja'a, sii sheekaa. Sheeka bar maallaqa waliin binnee bar makiinaa binnee fi akkami nurraa dubbatan jedhanii duriyyeen Facebook irraa. Akkasuma yaa akhi, ati waa tokko dubbachuu dandeessu gabbaatee hawaasa. Dubbannaan qaata Facebook irraa baagaati. Araaka tuhibbu irsa dhaata ghidri jechuudha. Ati duniyaa jaalatta tamaan nama gootu ta nama gantu. Abatta balaaqa hal ihtiyaasu, warri colleen ammoo duniyaa firaati irraa duroomanii haga nyaatan quuta yoomi. Rasuulli Rabbii sallallahu alaihi wasallam du'aa inni godhe jira. "Allahumma ij'al quuta aala Muhammadin dafaa." Isin Rabbiin booyyee irra jiru, booyyee nyaachisaa jiru. Inni booyyee khanziira haa razaqu jiru. Ati akkamitti sirra طالب علم ترفع لواء الشريعة تكون في سنجود رسول الله صلى الله عليه وسلم حتى يحسن الظن بالله. ربي رزقه يوسف جتي أمنه، هذا سوء ظن بالله. شيخ هذا هذا لابد أن يكون اعتقادنا. ربي ومن يتق الله يجعل له إيش؟ مخرج ويرزقه من حيث لا يحتسب. أين هذه العقيدة؟ أين هذا الاعتقاد؟ تنافو أراك تحب عرسا ذات غدر خدر. الدنيا نمد يتنا جعل كاس خأمو وقتي في سعان في قيان تجيرمو قام خي نحت قلت فؤاد خي تتفسد أبو بكر أن ندتك نجسو ها ندتك بروني تنافو يوم دتك. لكن من كان في حلقة العلم في التدريس، والله أن الإنسان كل مرة أنت شباب، كل مرة أنت حي. ما جنان ربي سبحانه وتعالى غمي في أمي دنيا سر قضية. رسول ربي صلى الله عليه وسلم لو كانت الدنيا تعدل جناح بعوضا ما سقى منها كافرا شرا. الدنيا رسول الله كان جيتنا دين ديسنا، الدنيا كان جيتنا دين وبربانا نما شولنا namni gariin qamisa kana uffatee nama shawwala, qamisa kana arrabsiisa. Namni gariin areeda gadhiifatee areeda kana diin kana arrabsiisa. يا أخي، لابد أن نكون أهل الدين. أبت بلاقح الأكياس بت jechuun batta eeganii sadiin hiikan. علي بن أبي طالب ما jedhe؟ طلقتك ثلاثا jedhe. غري غيري jedhe، غري غيري jedhe، أنا miti خبرو دقيق. هكذا كان qabeenyi isaanii، waqtiin isaanii لهذا الدين. Namni diin waan diin rabbumaaf ta'e. وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له. لابد أن يكون هناك إخلاص، خاصة بالدين ديناتنا. فهمتم؟ تنافو تفت فؤادك الأيام فتة وتنحت جسمك الساعات نحتا وتدعوك المنون دعاء صدق. ألا ها يا ساحي أنت أريد أنت أراك تحب عرق ذات غدر ها أبدت طلاقها الأكياس. Warri colleen isii kana sadiitti hiikanii jiru. Xalaaqa battan jennu sadiin raj'ii kan qabne jechuudha. Hiikne maal hiikne duraanuu hiikne jechuudha. Egaa isin ilmiif manaa baatan moo nuti rabbi warra hiiknu haa godhu. Akkasii hayyee tanaamu jedhu ni raftaa jedhu, rafuu qofaa miti. ويحك في غطيك gisee raftu ni huursita. غطيط jechuun hursu. غفلة keessa jirtas. Addunyaa kanaaf ni jaalattanii ammallee ni raftanii. تنام ويحك في غطيتك hayyee بها حتى إذا مت انتبهت. Gaafa oduu jedhamte akkasii. رسول ربي صلى الله عليه وسلم maal jedhe؟ الناس موتى انتبهوا إذا ماتوا وإذا ماتوا انتبهوا. Nuti hundi gaflaa jiru. Kanaafuu sheetichi maal hirriba kanarraa agalmee. تنام الدهر ويحك في غطيتك. Amma tanii qaba. Amata meeqa Qur'aana dhise? Amata meeqa fahmii ilmii dhise? Kanaafuu darasaa, tullaab al-ilm, ulamaa, du'aat, عليكم بها. تنام الدهر ويحك في غطيته بها فيها jechuudha. حتى إذا مت انتبهت. Gaafa duute dammee jechuudha. Kanaafuu akkuma Rasuulli sallallahu alaihi wasallam, ilmi namaa hundinuu du'a keessa jira. Qaflaa keessa jira. Yoom dammaqaree? Gaafa du'e. Odoo akkas godhe, odoo dhikrii godhe, odoo ilmii qareessa dalage, odoo shirki irraa fagaate, odoo bid'aa irraa fagaate, haaluma jira. Kanaafuu الآن لابد أن ننتبه. Ammaan kana dammaquu qabna. فكم ذا أنت مخدوع وحتى. Hagam takka dagamte. ذا san يا هذا jechuudha. فكم hagam takka hedduu. ذا أنت مخدوع وحتى dagamte. إلى متى jechuudha. حتى إلى متى. لا ترعوي لا تكف. في qabdu. ترعوي كفي. عنها addunyaa kanarra. Feesbuukii gisee fayyadamu. TikTok gisee fayyadamu. Sa'a meeqa fayyadamu? Irra bullaan قسم قسم. هذا كله ما ينفعك في الآخرة. الذي ينفعك في الآخرة هو الذكر، استغفار، قراءة القرآن، مراجعة الكتاب، تعليم، هذا أمر. Kanaafuu متى لا ترعوي. Irraa hin qabdu, irraa gabaabbattu. عنها عن الدنيا. وحتى حتى reefa fide sanuma تكرار. Kanaafuu إلى hagam takka addunyaa dagamnee, غفلaa keessa teenyee, zikrii rabbii irraanfannee, ibaadaa rabbii irraanfannaa, irraa haa if qabnu. Kanaafuu laal, waqtiin deemuun umrii keetii deemaa jira. Da'afitti achi deemti. Du'atti achi deemti. Kanaafuu namni du'aaf deemus, namni safararra jiru meeshaa bitatu. Rasuulli rabbii sallallahu alaihi wasallam maal jedhu? Tokkoon keessan akka namaa imaltuu beeyti jedhe. استظل تحت ايش؟ ظل jedhe. Namni osoo imaltuu deemu firiija ni bitaa. TV ni bitaa. Ni fuuta. Osoo imaltuu hin deemu hin jiru. Kanaafuu nuti imaltuurra jira. Kanaafuu كيف هذا؟ Irraa itti qabuu qabnaa jechuudha. Dubbii social media kanaas gabaabsuu qabna haga dandeenyutti. Haga qadrii haajaa san qofa laabudda yoo jenne, haga qadrii san fudhannee, waqtiin taan ammoo dhikrii fi qur'aanaa fi kanatti deemuu qabna. فهمتم؟ Kanaafuu الدنيا طابت مرت, mi'ooytus hadhooytus, فانية. Makiinaan bitatte, manni qabdu, jaartiin ati fuute, marti isaanii ni hafa gaafa ati fuute. Akkasuma هل ينفعك في الآخرة؟ لا. إيش ينفعك؟ عمل خير si gargaara. أبا بكر jedhama. Yaa Abbaa Bakar, dhageessi jedhe. Ati baane yookiin kan mucaa isaa baane, khaasitti mucaa isaati, caamitti ammoo طلاب علمي hunda jechuudha. أبا بكر دعوتك لو أجبت. Sittiin lallabee yoo kana dhageeffate. أبا بكر دعوتك لو أجبت إلى ما فيه حظك لو وقت. حظك jechuun شرفك jechuudha, كرامتك jechuudha. Sadarkaan kee, ulfinni kee bakka jiruun sitti himaa na caqasi. أبا بكر دعوتك لو أجبت إلى ما فيه حظك لو وقت. Sharafni kee, sadarkaan kee, qiimaan kee. Nama tokko har'a dalagaa si agarreetu 30,000 si kafalla ni dalagaa yoo jenneen, ijallee guutuu fadhu si jedha. وهو طالب العلم وهو بدأ الآن علم. 30 سنة والله ثم والله صديق ما ينفعك في الآخرة. الذي ينفعك في الآخرة هذا هو. إمام الشافعي رحمه الله تعالى ni beektan siiraa isaa, waan ilmi shaakama sadarkaa namni ilmii jechuudha. Rabbi si barsiisee, duniyaa si barsiisee. من أراد الدنيا فعليه إيش؟ بالعلم. من أراد الآخرة فعليه إيش؟ بالعلم. إمام مالك رحمه الله تعالى gisee hunda wanni hin deemu akka sheeka keenyaatti. Ulee qabatee deeme Imaam Maalik rahimahullah ta'ala. Yaa Imaam deeme barataan isaa. Maaliif gisee hunda ulee qabatee deemta ati shabaaba jabaadha jennaan udhakkiru nafsi al-aakhira annanii fi safar. Nama safara deemu ulee asirra kaatee deema. Yoo jawween cidhiftees, yoo waa'ee barbaade, yoo midhaanis buufachuu fedhe saniin godhata. Akkasuma akkasuma udhakkiru nafsi eesh al-aakhira. Imaam Maalik rahimahullah ta'ala. Kanaafuu hunaaka amaamanaa aakhira daarun laa rajaa fi karraa deebi'uu hin taane. فهمتم؟ لذا لا بد أن نجتهد. كناف أبا بكر دعوتك لو أجبت إلى ما فيه حدك لو وقفت. Yoo aaqila taatee faqila taatee collee taate waan sadarkaa itti arkattu saniin si himaa jira caqasi jedhe. Ilaa ilmin gama ilmitti si yaama. Mataa laa tarcayu maal taate kuftu jechuudha. Yoom irraa gabaabbatte yoom irraa deebite hattaa idaa mitta intabahta. Kanaafuu eessoo duutee sheenamurra ammaan tana irraa dhaabbadhu addunyaa fi huxaama isa. Rabbii subhaanahu wa ta'ala rasuulaan sallallahu alaihi wasallam rabbi zidni ilmaa jedhemu rabbi zidni duniyaa jedhemu. Bakki isee du'aa goonu maaliif rabbi biddaa si haa jaaru danna gisee du'aa. Leesh haadha. Rabbi ammoo walii qeessitti hamida ammaan tana. نحن أهل السنة والجماعة نؤمن بالأسباب. ولا كان لما هم لابد وجعلنا لكل شيء سببا. تناقض سببني إن شاء الله عقيدة ستتلفنا. ماذا قالوا عن السبب عن المعتزلة؟ وعن سببها لكن أمور الدنيا خنا هم أما إلى خنا سببها. تمام. أيه أبا بكر دعوتك لو أجبت إلى ما فيه حدك حد مدن تمام. إلى علم جمعية علم تم علم الشريعة علم تم علم الكتاب والسنة علم تم علم سلفا. نحن سماتنا أهل السنة والجماعة نفهم الكتاب والسنة على فهم السلف. أكا أشاعران جت أشاعران ما جت السلف أحكم والخلف أسلم والخلف أعلم جنة. تنافوا إلى علم الإلهية علم شريعة تكون به إماما إمامة تتاج علم شريعة أنا بلدتي خنمي في قافشي خرقوا هواسا ماني قال الله قال رسوله إلى علم تكون به إماما مطاعا إن نهيت وإن أمرت. يو أجبتيس سيها جنب يو دوركتيس سيها. لكن أمونا مثل شريعة من بيت أراتنا سوشيال ميديا جدا به صورنا كافرة تقول هذا بعيد من الشريعة. تنافما هذا العلم يجعلك إمام هذا هو حقك. لكن بزيبر ربي تتبع لكن إمام ما نستبع عن ذاته كثير. نحن نطلب العلم لماذا؟ ربي يجزك لكن أمو تبع المفتي إمامته تبع المفتي أجدي إيش يجو تبع المفتي وركتي إيش يجو لكن أصلي أمو إيه برنا ربي سبحانه وتعالى إساء. علم فائدان تدرمان إلى علم تكون به إماما مطاعا إن أمرت وإن نهيت عنه ويجلو ما بعينك من عشاها. غشاها سنجرة عشاها سنجرة لذلك رواية تختلف لكن ترجع عشاها ويجلو سيفيبس ما بعينك من عشاها. عشاها جتشم ضعف البصر فكان شبهة التجر بدعة التجر خرافات التجر يو علمي تنبرتي أكملت ضعف البصر صراحة. ويجلو سفيس الطريق ويجلو ما بعينك من عشاها. دع في بصرة سر جروسا علمي توصيف سيد، تعرف البدعة والسنة، تعرف الشبهات، تعرف تفرق بين الحق والباطل. Namni gariin ani dubbii kanatti seenu jedha. لأنه جاهل صحيح وغازات ما seenaa. Kanaafuu ليس له هناك ايش؟ Kanaafuu علم فائدان فائدان درا إلى علم تكون به إماما وطاعا إلى أمرت وإن نهيت تلما فامو ويجلو ما بعينك من عشاء. هنا قرت بدعة، هنا قرت سنة، هنا قرت خرافات، هنا قرت ضلال، هنا قرت حق. تنافو أكا حق السكوت، أكا بدعة في سنة أكا باس السكوت. ويهديك السبيل إذا بلغت. يو شبهات شهوات بدعة في شرك كذا جرب الله خلاص الرزق أين اللي ويهديك الطريقة إذا بلغت. أين أنهم ضال مضل كذا جنمان وصاحب الهوى، صاحب البدع، صاحب الضلال، هلم تنافو إذا دللت ما الذي يرجعك إلى الطريق؟ هو هذا. تنافو فعيدان المقايمين إلى علم تكون به إماما مطاعا إن نهيت وإن أمرت ويجلو ما بعينك من عشاها ويهديك الطريق إلى بلغت. وتحمل منه في ناديك تاجا. يوم بكنا من وليك أمامت اللي جرعت واني سمعها تاجا تاجا ما لي تاجا يا فارمت شيخ تاجي ما خلوتها خلوت ماجن يوم ما هي ستيسيس ما سرها خلوتها وتحمل فتح مجال وتحمل منه في ناديك تاجا ويكسوك الجمال جمالك إلى عريته. يوم طبعا اللي يقول لا جراتك كنت بريد سبيل كسمة لغة مروانة. هذا هو الحق. وتحمل منه في ناديك تاجا ويكسوك الجمال إلى عريته. يقول لا جراتك كنت ها فيا إذا اقتربت. أوكي رواية بروت إذا اقتربت أسرع إذا اقتربت إيش؟ يو فكينيا بيدي ترى فقط شيخني بوسن كم جت ورم كسيمي يو بوسن كم جت ها إفايان با كسيم أسرع هذا شيخ محمد أمين كرو في ولون إيش جرى سعودي مدي ها فايمو مو فايمو مالي فايمو علمي إذا اقتربت إيش يو غريب اللي جاء يو بيدي ترى باتي نبرو لي يو واحد جاي كباسي نفايم ما سني علمي تنافو رواية نشوفين كمريك ما تنسى يو كل هذا فايسيتا يو فقط بيبرو جراكس علمي سماج غوتي سيبرتي حواسة سنبرت أكس جالس غوتي تمام. ينالك نفعه ما دمت حيا. فائدان إساتيس يو دنيا تنرجرات سيجها ماني يقيك من الشبهات، يقيك من البدع، يقيك من الدلال. نفع سافر تذكر به الله، تقرأ به القرآن، تدرس به الناس. ينالك نفعه ما دمت حيا. يو جراتيس نفع إساس وكي شبهات جديدة، بدعات جديدة، دلالات جديدة. لما قرأت خيركم من تعلم القرآن وعلمه هذا، لما علمي نشر هذا، لما دين ربي خير وخاصة. ينالك نفعه ما دمت حيا ويبقى ذخره لك إن دحت. يو الدنيا هذا قول هذا ذخر جت أبارات وان ويا حاجاتك والخير أكثر كتاب وان الخير ما يصير كم وان ويا حاجاتك والخير ذخره كان ماجد ويبقى ذخره لك إذا دحت. تنافو لنا. Sheetichi kun kitaaba barreessee kitaaba isaa qaroo jira nuun jira. Eega du'e amata 1000 eega du'e alf sana eega du'e rahimahullah. Kitaaba isaa fayyadamuutti jiru kana jechuudha. ويبقى ذكره إذا ذهب. Yoo addunyaa kanarraa godaantes ilmiin tun ol kaayyate jechuudha. Yoomiif guyyaa hajjata. فهمتم؟ تنافو علم بؤا رسالة تكون به إماما ويجد سجدا أكسمت اللي ينال كنفه ما دمت حيا والنما ركنيفو باقا في جلة دباسو دبني فرنجي ما دلت رئين بيتني رئين بيتني تيسيتني أمير رئين أمير رئين أمير قدري أكستان يا رب والخيسة يعني لا إيه والخيسة يعني ربي غيم وليد إيه. تنافو لابد من التميز تميزين جراك شكرا تميزين ما يبقى بهذا ينالك نفعه ما دمت حيا ويبقى ظهره إلى ذهبت. هو العذب المهند ليس ينبو تصيب به مقاتل أمامات. هو العذب جد إني أكسيف جد المهند جد قبيل هندي ترفع سيف تبي هندي ترفع في زمان سنة أكا أرانتنا سيف كان رأيك في زمان فيك جنان كسيف تنافو أبلين هندي رأيك ليس ينبو جد يتأكد تصيب به مقاتل أمامات. تنافو نما شبهان ستف نما بدعان ستف ها علمي أكسيفي تتبعي نما قداس جد تصيب به مقاتل أمامات نما أديس فيت نما شبهان سا بنديس فيت أكسيفي تجي علمي تدف تنافو هو العذب المهند ليس ينبو أبلي أكنا جلتين تابتويسونتين تأكد شبهة سي مالغو تجو هو العذب المهند ليس ينبو ينتبه جدو أي تصيب به مقاتل تنافو شبهة خرافات وناس ديماجو علمية يكتبت أبان كالسلاكي لكن هم نانبور ثاني تابت عربي بالجان دليل الجاهل أسهل جاهل دليل سامع أقول نكيبلتا كيبل هوسي كسي دليل الجاهل من؟ أصل أنت دليل الجاهل عسى تنافأت جاهلا منك أنت إيش؟ أنت عالم لابد أن تتكلم بالدليل وبالعقل أمام ذلك. تنافع علم هو العذب المخلد ليس ينبو تسيد به مقاتل من ضربت على اسم جدي من عرفت على اسم جدي تنافع سيفي يبدو علم بابا يسد بابا شبهات بابا يسد بابا عبادات تنافع شبهان في كنت لابد أن نرد بالعلم لا بالقوة. وكنز كنز أجل أبين لا تخاف عليه إسا إيه يعني من علمك ولا تخاف حتى رئيس ده بانكي جنسا هنجيت خزنات تبيتا هنجيت كنز لا تخاف عليه إسا حتى رئيس ده علمي كنز لا تخاف عليه لسا خفيف الحمل يوجد حيث كنت بقى ما أتجد تسوليته ها ملين كتابتي دي ملين كذا لكن كتابه صدمه يحفظ كده سيوليت ما خفيف الحمل جد جزء ما خفيف جد يوجد حيث كنت بقى ما أتجد تسوليته الله أكبر. تنافو أبا بكر دعوتك لو أجبت إلى ما فيه حقك لو أقلت إلى علم تكون به إماما مطاعا إن نهيت وإن أمرت ويجل ما بعينك من عشاء ويهديك الطريق إذا بلغت ينالك نفعه ما دمت حيا ويبقى ذخره إذا ذهبت. تناسب خنجر تنن يا موت صدركان إلما خبجان إلما ما أسخيزي سنبودا ماجد. أيوة وكنز لا تخاف عليه لسا. خفيف الحمل يوجد حيث كنت، يزيد بكثرة الإنفاق منه. يوم يوم دبل إذا خليته يزيد بكثرة الإنفاق منه. ما لين يوم خليته يدمن، لكن علم يوم خليته يدمن. وينقص إن به كفا شددت. يوم نمان كراسي أمو نية ندبل ندبل سومالي ماجد مال بدع تلحمه مال بدع كدر اللي سومالي تلحمه مال بدع كدر كم يجي ما ليني هذا يوم الجمعة يوم التي كانت من المتعب كثير أما التي نسبة آخرات النسبة الآخر من أنه مدل كسر شيخ كسر يا آخرات يوم كسر لكن أمه لو تجد القرآن كذا إلى ما تلحمه ما نقول أن تدرج السماء ربي تلحمه نقول علمي تبقى عليه ملائكة كمان إيش الفائدة؟ ها؟ تنافو منزل يزيد بكثرة الإنفاق منه وينقص به كثرة الشدة. يوم كراسي يوم علمي كان ما في هني ما نقول أن تدرج فلو قد ذقت من حلواه طعم علمي مئات حلاواني يزيد ودو مئات يزيد أنا نمتي لآثرت التعلم واجتهدت سلا برت في برنوت خيسة اجتهاد وقبو دخل دنيا كده سعودي كده تجمع سنافو ماجد فلو قد ذقت من حلواه طعم علمي مئات مئات يسيء صوت نمتي لآثرت التعلم واجتهدت علمي تنفلتيتي اجتهاد في التعلم ولم يشغلك مشغولة سنغرج أنه علم الرا هوى مطاع شهوات فيسبوك تيك توك مارين مشغولة سنغرج سلا طعمي ساعدت سلا دندمت والنقل هندي مشغولة سنغرج ولا دنيا بزخرفها فتنت الدنيا كما تيس كما تيس وهنا كما تيس يعني تجارة بيتي oromo magati mas gammachiis tanaafuu maal jedhe ولا دنيا بزخرفها فتنت بزينتها يجوز زخرف تنافو دنيا وفي دارنت وخلاف دارنت جني قرنت خندرو odoo ilmi tana dandamte dandaminsa dhugaa wani hundi mashhuura si godhu فلو قد ذقت من حلواه طعما لآثرت التعلم واجتهدت ولم يشغلك مشغول سنقول بيزي سنقول عنه علم الرا هوى مطاع شهوات فيسبوكي تيك توك هذا شهوة مطاع بني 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 مطاع أنت تطيعه قولي نقول تنافو أدو علمي تنمئة إسيدا دمي ولم يشغلك عنه هوى مطاع ولا دنيا بزخرفها أبان فدي بيتي عندك أبان فدي توكي هذا أبان فدي وان فدي هذا أتي أمو ما فلت لكن يومها يوم عندما سيدنا لآثرت التعلم واجتهدت ولا ألهاك عنه إسرى اللي سنهوس أنيق روضي زهرة الحياة الدنيا ولا ألهاك سنهوس أنه عن العلم أنيق روضي زهرة الحياة الدنيا فايني الدنيا سنهوس مرة علم ولا خدر أما اللي وندعو يفهم بربربه كالكتاب ربرب جتشو دلا تتكو بريدو تيسا جتشو تديرا جتشو ودو سنة تلفتي علمي راسي هو سنة ما لفا تويتي جتشو لندم جتشو كسمة كسمة ولا ألهاك أنه عن قروب زينة الحياة الدنيا زهرة الحياة الدنيا مشغولة سنقول ما نرى علمي ولا خدر رب jechuun dhala xixiqqoo jechuudha. Tahee nama hin gosti jiru. Ta sibirii keessa jirti jechuudha. Al-iqtaa isitti illee barbaachisa. Tamam.